ہمارا ٹریکٹر۔ ابھی مال گاڑی جا رہی ہے، مال گاڑی کے بعد ہماری گاڑی آئے گی جو سواریاں اٹھائے گی۔ تو انشاءاللہ چلتے ہیں اپنے گھر کی طرف، اللہ خیر سے لے جائے ہمیں۔ سیہوݨ توں چڑھے ہیں، نواب شاہ آ ڳئے ہیں۔ اساں جیڑھی بس نال ڳئے ہاسے، اوندے نال اساں کونے، مطلب کہ ولدے پئے۔ اساں اپݨی مرضی تے اپݨے اتھاں آ ڳئے ہیں۔ ہݨ اتھوں ٹکٹاں تھی ڳئیاں، ہݨ اساں ونڄ لہسوں ملتان، ملتان توں گھر۔ ڳئے کتھاں ہاسے؟ ڳئے ہاسے سخی شہباز قلندر۔ سارا شوق پورا تھی ڳئے۔ اتھاں انتہا دی ہک تاں مہنگائی، ݙوجھا انتہا دی گرمی، سوچ توں ودھ۔ اتنی گرمی آندی کتھوں پئی ہے؟ ݙوجھا جیڑھا مچھر ہئی، تقریباً ساݙے کول جیڑھی مکھی نہیں ہوندی، جیکوں اساں وݙا بھوݨ آہدے ہیں، اوندے برابر ہئی۔ تم کھادس، ہک رات ہی اوکھی گزری ہے بندے دی۔ ہݨ اسٹیشن تے انتظاری ہے، ایندی 5:30 بجے آ ویسی ملتان دی گݙی۔ اوندے تے ٻہسوں، تقریباً 2:30 توں 3 بجے اساں لہہ ویسوں اپݨے اسٹیشن ملتان تے۔ ملتان نوں وت اللہ خیر کرے گھر، اللہ خیر میرے گھن ونڄے۔ اڳے ہک تساں واقعہ سݨی کھڑے ہوسو، جیڑھا شہباز قلندر ویندے ہوئے گݙی اتھے ڳئی ہے، پتری ڳئی ہے، 16 بندے شودے مر ڳئے، ٻئے ڈھیر سارے زخمی ہن۔ کہ اللہ پاک امان ݙیوے حادثات توں۔ تاں بس ضروری وی کوئی نہیں، جیڑھا جیندے وچ جاناں لڳیاں ونڄن نا، او کم وی ضروری کوئی نہیں، لیکن اللہ ہدایت ݙیوے۔ ڳئے ہاسے اساں نواب شاہ، نظردا کھڑے کو؟ نواب شاہ تے آ ڳئے ہیں، ڳئے اساں قلندر ہاسے۔ قلندر دے سارے نظام پورا نہیں بھرکیا، مطلب کہ ساکوں تاں کھاوݨ پیوݨ، ہک تاں پاݨی کھارا، پاݨی پیوݨ دا کوئی نہ۔ اے میرا عشق قلندر، شہباز قلندر، حضرت سیدنا عثمان مروندی، جیندا اصل لقب، اصل ناں ہے تے جیندا لقب ہے شہباز قلندر۔ انتظار وچ ہیں۔ ٹائم غالباً 5 وڄ کے تے 20 منٹ تھی ڳئے۔ 5:30 آ ویندی گݙی، اساں اللہ دے حکم نال چڑھ ویسوں۔ اے ماحول ہے، تے ماحول ݙکھاؤں۔ اے ساݙے نال سواریاں، سواریاں دے دیدار ہی کراواں۔ سواریاں کوں ستاں لاتے ہیں، دیکھو کیویں۔ ٹائم ٹھیک ہے سارا۔ چلو نا۔ ہاں، چلو نا۔ بس ٹائم ٹھیک ہے سارا۔ صحیح کو نہ رہ ڳئے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔